بريزنت أمريكا استسهلا باي بوش ጫማ ምን ትዳር ሰላምታ ይረሳዕና ንክቡራት ተኸታተልቲ መደብና ከምዚና ሰላም ዘለና ሰላምና ተመነና ናብ መደባና ኸንብለኩም ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ናይ ዝተፈላለየ ሃገራት ሰበስልጣን ፈተና ተኻይድሉ ዝብል ዜናታት ሰሚዕና ንኽውንና ናይዚ ዕለት ግን ቁጥዕ ዘለዓሎ ተግባር እምበር እዛ ወዲናያ ንኸይጨማስ ሰብ ሙሉእ ወርዊርካ ከምዘይተቐተልሲ ኩሉ ሰብ ዝፈልጦ ሓቂ እዩ እንተኾነ ነቲ ፍጻመ ቀሊል ኣብነት ኣይነበረን ተባዕ ተግባራት ሰብ ስለ ኢራቃውያን ኣብ ልዕሊ ኣሜሪካ ዝተገለጸሉ ማዕረ ማዕሪኻ ፕሬዝደንት ኣሜሪካ ካብ ባሕፍረት ዝተሰከመሉ ኮይኑ እዩ ሓሊፉ እዚ ፍጻሜ ድማ ኣብ ግዚኡ ዓብ ሸፈነ ረኺቡ ክሳብ ዘሎ ዕለት እውን ተዘካሪ ይገብሮ ናብቲ ዕለት ክመልሰኩም ዕለቱ ታሕሳስ 14 2008 ነይሩ ሙሉእ ስም ጅግናታ መዓልቲ ድማ ኢራቃዊ ጋዜጠኛ ሙንተሃድ አልዛይዲ ዝበሃል እዚ ኣብ 1979 ዝተወልደ ሙንተሃድ ኣብ ሳድር ትበሃል ከተማ ኢራቅ ከም ዝዓበየ ይንገር እዚ ኣባል እስላማዊ እምነት ሸዓ ዝኾነ መንእሰይ ድሕሪ ካብ ዩኒቨርሲቲ ባግዳድ ዓውዲ ጆርናሊስት ምምራቑ ኣብ 2005 ምስ አልባግዳድያ ቲቪ ትበሃል መደብ ቴሌቪዥን ክሰርሕ ጀመረ እዚ ሰብ ኣብ 16 ሕዳር ናይ 2007 ብመንነቶም ዘይተፈልጡ ተጨውዩ ከም ዝነበረ ኣብ ክልተ ኣጋጣሚታት ብሓይልታት ምክልኻል ኣሜሪካ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ከም ዝነበረ ይንገር እዝን ከምዝን ዝመሳሰል ታሪክ ዘለዎ ሰብ እምበር ብጫማታቱ ናይ ሽዑ ፕሬዝደንት ኣሜሪካ ዝነበረ ጆርጅ ደብልዩ ቡሽ ብጫምኡ ዝተሳሎ كم زفلت إسرائيل هاجر إيرا ظهر استقاعد دماغينات أب 2003 جميرة أب تحتي قطر حيلتات مكلغال أمريكا أتي عن نبرتي فلات سر زوراركا حزب إيرا نامنا نحتاجهم كبالعون كموزيت دما بزوحات إيراقاويان أددا هلكي زغط منا سداد كوينميام إيرا أكون سموت كلاين بار بريزنت جورج دبليو بوش ناب إيراق عرض زفت سماه أكل نايت عدد دما أب أغداد كازيطة مقرد زكيب مثل شعو قدامي منستر عراق زنبري نوري المالكي أو درش ترغبه عند بد دما أبتي جورج دبليو بوش سمترول زنبري قدامي حدا كابتوم أب مقلد زي زعزو زنبرو كازيطة نياتات كما أبمتي زنبري حفظ مبال جامو عندي دحرة عندي بموروار بتمركة اللي بريزنتي نمهرام تبعسكم توسده انتو غنيت بريزنتي تدن بمبال كسحتو خلو تنجمعين أباندير أمريكا حلبا يعرف فصامة دما من تدهار كابوتا تغييد بغصبت وزن كلو سنتين تاريخاوين ليزر جماعة عالم بعالم كزربا جمرها من تدهار تحرتي أبقيت متاو أفرد غريبو بالعلواي أخبار حقي هاجر عراق كان 3 عامات كسر تفرده ديهرجن قداي تراي زغن يخون حلف قبل سلسة سنحو نجعتو ورحي تنحوتو أبيت مازرتي بعصرت حمشتا مسكرم كلشان جعتن أبقى من تدار هالزايدي أبعد قطامي مسمع زينا زريليوس هالزقورو قلمتي أنا يا خم قازتنيا متنتي أولي لي عراق زورة زنبرة كفي بستفال لي أكادامي تاتي نيري انت خونا في امبيروين زعوين عالم ملوك اسمع أكالان نزن مقلاس خاية بيجمع يرين عالم من غرازو سنكو يبن لسو نسو سيغون نتنجر كفتزم كله جينا قبال زي كنكوس نتي قبل علينا زور السنة بركتين مقلاس نهزبي وكيلة أصواتك خفلي نير مدبي اتفت عمل ما خند بالزكاة من زي كونت مي 3 عامات حيزوز حسبو زنا بركون عوام الكتو نزف اسمو زلقونا يسقونا يقومو بين سلفي زرعي عليني زي كوناس نزور الزلو محتوي كتلات عمز ما صرتي تكعيرا قطعي عالم كنقراس لزدلغيو زبل نايتيب ريكوردي عدالي 5 نبري نقر إرنت فتصامي بوش نحنا نهزب عراق ناس نتيب نقوم نصوكا نحنا فيري أحقفونا دحرم بالو عرقان من دهار سلز غفلينات نايد حنكون بسنابتي هي بكاب عراقاويان اندا بلين غلطي انجامو كم زور وري نقر عرت فتصامي بهيوات كسر حساب كم زي نبرو انتزاريبو انت دار دحري كابيت معوس موزو بس حسن ناي نقر كقبر نقلو كل خوقا حانتي ناي تتباغي سواو مسلات محبر مسريتو إلهي زلطامات تتعنات ناي عزمين ناي وشتاوي حماماتين هوسبيتالاتين كالئين كانس نقلو بنات قلقلت كنزيبا غيريو
እዚ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ከተማ ቤይሩት ሊባኖስ ዝቕመጥ ዘሎ ምንትዳር ኣብ ፕረዚደንታዊ ምርጫ ኢራቅ 2018 እውን ከም ሕፁይ ቀሪቡ ነይሩ። ማዕረ ምንትዳር ዝዝከር ነገር ኣለቶ ኮይኑ እተን ታሪኻውያን ጽምዲ ጫማየን ናበይ ኣበላ ንዝብል ሕቶ ክመጽእካ ኩሉ ዘጽበዮ ሓቂ ይኸውን። ሃገራት ማእከላይ ምብራቕ እተን ጫማ ኣብ ቤተ መዘክር ከተማ ባግዳድ ክቕመጣ እኳ እንተተማሕጠና ሕልታት ጸጥታ ኢራቅን ኣሜሪካን ግን ሰበይን ዘይፍለጥ ኣጥፍወን። እንተኾነ ንኽብረን ዝኸውን ኣብ ኢራቃዊት ከተማ ቲክሪክ ናይ 2 ሜትሮ ዝውንን ሓወልቲ ተሰሪሑ ይርከብ። ብተመሳሳሊ እዚ ጉዳይ ዝጸልዎ ኣለቱ ኮይኑ እዘን ብሞዴል 271 ዝፍለጣ ጫማ ዘፍረየ ትካል እዩ። እዚ ኣብ ከተማ ኢስታንቡል ቱርኪ ዝመደበሩ ትካል መፍረ ጫማ ካብ ታሕቲ ጀሚሩ ዝንኡን ተጠላብነቱን ሰማይ ክዓርግ ጀመረ። ኣብቲ ኣጋጣሚ ድሕሪትካ እዚ ባይንዳ ስሙ ትካል ነተን ዓይነት ጫማ ባይ ቡሽ ማለት ተሓንኩም ቡሽ ኢሉ ከም ዘጠመቐን ይፍለጥ። ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ድማ ካብ መላእ ዓለም ተጠላብነቱ ክዛይድ ጀመረ። ሓፂር ግዜ ድማ ልዑል ኣታዊ ከም ዝገበረ ይፍለጥ። ዘኸበርኩም ሰማዕትን ሰዓብትን ወርላፍ ሎሚ ኣብ ምንትዳርን ጫማ ዳሓንኩም ቡሽን ኣመልኪትና ዝደለናዮ መደብ ነዚ ይመስል። ኣብ ዝመጽእ ብኻልእ ክሳብ ንራኸብ ሰናይ ቅነ